اوهان کي اپڊيٽ ڪيو اهم خبر آهي D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry جي پريس ڪانفرنس ڪئي وئي. پاڪستان ۾ هڪ مافيا موجود آهي جيڪا ترقي نٿي چاهي، پاڪ فوج جي ترجمان اها پريس ڪانفرنس دوران ڳالهه ڪئي آهي، چوي ٿو فوج ڪنهن سياسي سوچ، گروپ يا پارٽي کي کڻي اڳتي نه هلي رهي آهي، D G I S P R جو چوڻ آهي ته فوج هميشه ملڪ جي ترقي کي اڳتي کڻي هلي آهي، معاشي سيڪيورٽي وڏو چئلينج آهي. اوهان سان خبر شيئر ڪيون پيا، اهم خبر آهي D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry press conference ڪئي آهي، پاڪستان ۾ هڪ مافيا موجود آهي جيڪا ترقي نٿي چاهي، اوهان کي اپڊيٽ ڪيون پيا، فوج ڪي سياسي سوچ، گروپ يا پارٽي کي کڻي اڳتي نه هلي رهي آهي، D G I S P R جو چوڻ ته فوج هميشه ملڪ جي ترقي کي اڳتي کڻي هلي آهي. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين. D G I S P R جو چوڻ آهي ته عوام جي طاقت سان موجوده چئلينجز تي ڪنٽرول ڪري وٺنداسين، پاڪ فوج عوام لاء سماجي معاشي منصوبن ۾ ڀرپور نموني سان حصو وٺي رهي آهي، فوج ڪوشش ڪري رهي آهي ته غير قانوني واپار کي بند ڪيو وڃي، ايران مان جيڪو تيل اچي ٿو ان جي پرمٽ ايف سي نٿي ڏئي، ترجمان پاڪ فوج واضح ڪيو آهي ته 9 مئي بابت فوج جي موقف ۾ ڪا به تبديلي ناهي آئي نه ئي وري ڪا تبديلي ايندي. اوهان کي اپڊيٽ ڪيو پيا D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry press conference ڪئي آهي سندس چوڻ آهي ته پاڪستان ۾ هڪ مافيا موجود آهي جيڪا ترقي نٿي چاهي فوج ڪنهن سياسي سوچ گروپ يا پارٽي کي کڻي اڳتي نه هلي رهي آهي فوج هميشه ملڪ جي ترقي کي اڳتي کڻي هلي سگهي آهي.